ساربانلار بابامی یوروبلار. واللهی اوخومارام ها. مجلس قورتاریب دا. سیزین امرینیزدن چیخا بیلمه‌یم. آیدا ایلده بیر دفعه یولوموز دوشوبدو. دئیم، قوی هر نه امر ائله‌ییرلر، یئره دوشمه‌سین حاجی فیاض. ساربانلار بابامی یوروبلار، فاطمه قلبینی یاندیریبلار. عمه، گل بیر باباما باخ، عمه. دئدی: «عمه جان، درده درمان گلیبدی. سؤیگولوم خسته یولدان گلیبدی.» عمه، بو اوندان بتردیر. سن یالله باغیشلا منی. کام آلینجا بو یورغون قوناقدان، جان گلیب تنگه دوشدوم آیاقدان. عمه، عمه، سن طبقدن گؤتور قانلی باشی. من نئیله‌ییم؟ من اؤپوب پارچالانمیش دوداقدان. عمه، عمه، کاش بیر آز گلاب اولایدی بورادا. رقیه جان، گلابی نئینیرسن خرابه‌ده؟ دئدی: «عمه جان، سن قیلینجا بی‌بی شب نمازین، من یویوم قوی بابامین بوغازی.» بابامین بوغازی بتر یارالیدیر. بتر یارالی. من الذی الجمنی علی اصغر ذنی. بابا، بوینونون دامارلارینا نه گلیب، بابا؟ آی بابا، آی بابا، آی بابا. بئله دده بالالیق اولما. آی، آی، آی. آمان الله، آمان الله. پروردگارا، حاجی فیاض، اوخو. خواهش ائدیرم.